دروت ءُ درہبات گلیں چاروک اشکنوکاں، من رازق راز گوں شما گپاں۔ امید انت کہ شما وش ءُ جوڑ ات۔ چوش کہ شما سرپد ات، مئے علمی بیٹک کہ ہما پروگرام کہ ہستیں پیج ءَ، اودا مئے پروگرام وہد پہ وہد شمارا سر بنتیں۔ مئے مرچیگیں پروگرام کہ ہما یک کتابے ءِ سرا چمشانک دئیگ ءَ ایں، آ کتابیں ڈیوڈ ایم روبن اسٹائن ءِ کتاب how to lead. How to lead ءِ چہ بن گپ ءَ شما سرپد بئے کہ اے کتاب ءِ مقصد، مول ءُ مراد چی انت۔ اے کتاب یک انچیں کتابے کہ اے کتاب ءِ تہا دنیا ءِ ہما کہ مفکر ءُ زانتکار ہستاں، ہماہانی گپ ءُ گوشتن، حکمت ءُ دانائی کتاب ءَ ہوار کنگ بوتگاں۔ مرچیگی ما مئے چمشانک ہمے کتاب ءِ سرا ایں۔ اے کتاب ءِ لہتیں گچینی دانک، زریں دانک ما پہ شما پیش کنیں۔ امید کہ شمارا دوست بنتیں۔ اے کتاب ءِ اولی یک جوانیں زریں دانکے آ ایش انت کہ یک تچک ءُ جوانیں مقصدے دارگ ءِ ارزشت ءَ اے کتاب دنت کہ یک مردمے کہ یک مقصدے داریت، آ مقصد جوانیں مقصدے بہ بیت کہ آ تئی رہدربری ءَ کت بکن ءُ ترا دیما بارت بکن ءُ تئی ہما کہ ٹولی گوں تو ہمگرنچیں ءُ گوں تو کار ایں، ہما ٹولی ءَ محکم بکن۔ ہمے مقصد ءَ سیت مندی ءَ گوں دیما جنزینگی انت۔ اگاں یک مقصدے تو زرتا ءُ گچین کتا، ہمے مقصد ءَ گوں سوبمندیں رنگے ءَ دیما بجنزیں ءُ دگنیا ءِ سرا یک جوانیں اثرے، مطلب سانے ساہیل بکن۔ اے یک جوانیں گپے کہ یک انچیں کار کنگی مردم ءَ را لہتیں کہ آ کار نقش بہ بنت دنیا ءِ سرا، دنیا ءَ ساہیل بکناں۔ اے کار یک رہدربرے، یک لیڈرے کت کنت۔ اے کتاب ءِ مقصد ہمیش انت کہ تو آرا چون لیڈ کنے۔ دومی گپ، دربرگ ءَ ہچبر یلہ مکن۔ اے باز اہمیں گپے کہ یک چیزے کہ تو آئی ءَ دربرے، تو آئی ءِ تہا جوانی ءُ گیشی ءُ وتی زانت ءُ زانش ءِ تہا علم ودی کت کنے۔ سوبمندی ءِ یلہ نہ دئیگ، مطلب گوں تئی ہما کہ دربرگ ایں، دربر ءَ تو یل نہ دئے، ایشی ما اے نہ انت کہ مطلب تو ہما چیزے کہ ہیل کنگ ءَ ئے، آئی ءَ نیم بندگ بکن، آرا یلہ بکن۔ یک چیزے بارہ تو کار کنگ ءَ ئے، یک رہدربری کنگ ءَ ئے، گڑا تو وتی ہما تئی کہ مقصد ایں، آئی ءِ بارہ ءَ گیش ءَ چہ گیش معلومداری بزو۔ اے کتاب چہ جتائیں رہبنداں یک شلا ہیل کنگ ءِ سکین ءَ دنت۔ وانگ ءَ ہوار، ورکشاپاں مطلب روگ، ہما کہ سری مردماں آں چہ شور ءُ سلاہ زورگ، وتی ہما مقصد ءَ دیما برگ۔ سیمی گپ اش انت کہ محکمیں سیادی دارگ۔ رہدربر ہما کہ بنتیں، لیڈ بنتیں، لیڈرز بنتیں، آ ہچ بر چو ڈکٹیٹر ءِ رنگا نہ بنتیں، آ ہم کوپگ بنتیں، مردمانی گوما ہم گام بنتیں، او ہواری ءَ مردماں کار کننتیں۔ اے کتاب ءِ مستریں بنگپاں چہ یکے ایش انت کہ مردمانی سر بیسہ بکن، ہما کہ تئی ٹیم ءِ مردماں، آہاناں آجوئیں رنگے بدے، آ کہ آ تئی ہما کہ شریں کاراں، آہاں شریں وڑے ءَ کت بکناں، آہانی سرا ہچ وڑیں گر ءُ دار کنگی نہ انت۔ وھدے کہ تو وتی ٹیم ءِ سرا پابند نہ جنئے، بندش نہ جنئے، گڑا آ شریں رنگے ءَ کار کت کناں۔ چارمی گپ ہمے گوں برز ءِ گپ ءَ لنک ایں کہ مائیکرو منیجنگ پہ ساچشتکاری ءُ نوکیت ءِ راہ ءَ اڑاند ودی کنت۔ اے کتاب سوج دنت کہ تو وتی ٹیم ءَ آجو بکن ءُ آہانی کارانی سرا بیسہ بکن ءُ آہاناں بل کہ آ وتی وڑا آجوئیں رنگے ءَ پیسلہ کناں ءُ کار کننت۔ پنچمی گپ، بے سوبی ءَ وش اتک بکن۔ اے نہ انت کہ تو یک کارے کتا اور ہما کار ءِ دیما یا کار ءِ نیما تو بے سوب بوتگے، گڑا آ کارا مگوش کہ خراب انت۔ ہما کہ تئی بے سوبی انت، آ بلے شریں کارے بزاں، پرچا کہ بے سوبی ءَ چہ مردم نوکیں چیز ہیل کت کن۔ کتاب چہ بے سوبیاں دربرگ ءُ سوبینی ءِ نیمگ ءَ پند برگ ءِ سکین ءَ دنت کہ تو اگاں یک راہ ءِ نیمگ ءَ نیم بندگ بوتگ ئے، تئی سفر نیم بندگ بوتگ، تئی ہما مقصد بوتگ، آ ناکام بوتگ، بے سوب بوتگ، گڑا وتی مقصد ءَ ہمودا اسٹارٹ بکن کہ ہمودا تو ناکام بوتگ ئے۔ ششمی گپ ایش انت کہ منتگیں کار بکن، مستندیں کار بکن، اتھینٹک کار بکن، ہما کار کہ آ دنیا ءَ منگ بنت انت۔ چونہا گوشنت کہ مطلب ہما کہ ہرابیں کارے یا کہ کمزوریں کارے، آئی ءَ مردم دور ءَ چہ پجا کارنت انت۔ کتاب تئی رہدربری ءَ مستند ءُ راست بوگ ءِ سوج ءَ دنت کہ تو چہ پیم شریں کار بکن، چہ پیم تو ہما کار ءَ کن ئے، آ مستندیں کارے بہ بیت۔ کہ چریشی ءَ تئی راستیں زند، شخصیت درپشناک بیت۔ اگاں تو مستندیں کار کن ئے، تئی ہما کہ شخصیت انت، تئی زند انت، آ درپشناک ءُ محکم ءُ ڈولدار بیت انت۔ ہپتمی گپ، پرک ودی کنگ۔ پرک ودی کنگ، آ پرک نہ انت کہ تو مطلب ذات ءُ ذریات ءِ سرا پرک بدار۔ آ پرک ایش انت کہ رہدربری، لیڈرشپ ایوک پہ مقصدے ءِ دزگرگ ءِ باروا نہ انت۔ اے دنیا ءِ سرا جوانیں سانے ءِ ساہیل کنگ ءِ نام انت۔ اے کتاب پہ ہمک کس ءَ شریں بانداتے ءِ ہاترا تئی لیڈرشپیں بستار ءَ کار بندگ ءِ سوج ءَ دنت کہ ہما تئی لیڈرشپیں، ہما تئی رہدربری ایں، تو آرا چہ پیم شریں وڑے ءَ کار بندے، ہما کہ تئی پرک ءُ ذریاتیں، آئی ءَ تو چہ پیم ہلاس کت کن ئے ءُ یک شریں بانداتے ءِ، یک شریں مقصدے ءِ دیما جنزگ ءَ روئے۔ گلیں گوشداروکاں، مئے مرچیگیں اے کتاب کہ بوتہ، ایشی تہا ما ہمے ہپتیں درونت آرتگاں دانکہ شمارا سر بہ بنتیں۔ مئے اے علمی بیٹھک ءِ مستریں مول ءُ مراد اش انت کہ ما دنیا ءِ ہما کہ مختلفیں زباناں چاپ بوتگاں، پدا آہاں وتی جند ءِ ماتی زباناں بیارنت ءُ مردماناں ریو پیش بکنیں۔ اے کتاب ءِ how to lead ءِ چرے جوانیں دانکانی منت ءَ تو وتی جوانیں بودشتاں کار بست کن ئے ءُ یک جوانیں رہدربرے جوڑ بوت کن ئے ءُ دومی مردماں سر ءُ سوج شریں وڑے ءَ کت کن ئے۔ یات دارگ بہ بیت کہ رہدربری یک سپرے، منزلے نہ انت۔ ہیل کنگ ءُ جنزگ ءِ درپ مدام ہورک ءُ ہالیگ انت، بلے بے ہما انت کہ ہیل کنگ ءَ باہندے بہ بیت۔ گوں ہمے دانکاں وتی مہماندار رازق راج ءَ رضا بدیت۔ امید انت کہ شمارا اے زریں دانک دوست بوتگاں۔ اللہ ءِ میار ات۔